D'accord. L'âme, c'est bon. Le temps ? Oui. Bon, concernant l'ordre sur ta joueur, qui est dans une chute à l'épaule, qui est donc ça va nécessiter à l'achat raha bien sûr blessure, ça fait en parallèle donc le prochain match inchallah ta casse de morie est qu'on gagne les وتقدر تقول باللي هما اللي جابوا لنا الماتش والحمد لله يا ربي فرحناهم وفي الطنقط هذوما عليهم ان شاء الله واصابتي عندي هنا يا عمتي دي بواطمو في البول تاعي الحمد لله يا ربي خفيفه ماشي بلاطر ولا قال لي ريح 12 يوم ان شاء الله نريح 12 يوم ونعاود نولي ان شاء الله كيما كنت ان شاء الله ان شاء الله ما تكسرها باش بعدك صلاح.